سلام، شما ویلکم منی یوٹیوب چینل ءَ۔ مرچی من شمارا دگہ قریشی پیش داری، ایشی مرچی من تربوز دوچی پیش داری شمارا۔ اے یک ریکویسٹ من دوچگا انتے۔ او شمارا پیش داری من چطور دوچنی۔ من دو رنگی بندیکاں گونا و 13 نمبرے سوچنی من گونی۔ درستاں چہ پیسر ما یک بری سادیں کانہ دوچیں، بندیکا دیما داریں، گودے توکا جنینی، پشت نیمگا بندیکا ما کشی۔ دگہ یک بری کشنی و یا سلسلہ کشی، گد توکا جنینی۔ پدا پشت نیمگا بندیکا کشی، اے وڑا یک سلسلہ کشی، بندیکا دیما داری و گد توکا جنینی۔ ہمے طریقہ نوں ما انچو سادیں کانہ پورے وتی دوچاں کنی رویں۔ بچارتیم چو دوچگا انتے۔ ایشی چہ رند پدا ما دومی رنگ استعمال کنیں۔ سادیں کانہ ادا مئے ہلے۔ نوں ایشی سرا من دومی رنگ دوچاں کی، اے بر بندیکا سندی۔ بندیکا لازم سندے و گک بندے۔ ادا من دومی رنگ ہم استعمال کی زوری، بندیکا دیما داری، کانہ توکا جنینی۔ پدا بندیکا دیما داری، یکے ٹونگ توکا جنینی، پشت نیمگا بندیکا ما کشیں اے وڑا۔ پدا دگہ یک برے انچو جنینی، پشت نیمگا بندیکا کشیں۔ اے وڑا سے ڈکی کانا ما دوچیں۔ پدا یک، دو، سے، چار، پنچ رند سلسلہ کشے و بندیکا دیما داری و پدا کانہ توکا جنینی۔ بندیکا دیما داری، کانہ توکا جنینی، پشت نیمگا بندیکا کشی اے وڑا۔ اے وڑا پدا دگہ یک بری کشنی و یک سلسلہ کشی، و یک بندیکا دیما داری و پدا یکے کانہ توکا جنینی۔ سے رندا انچو یکے کانہ توکا ما جنینی۔ سے، ایشی گوشن سے ڈکی کانا۔ اے ما باز ویڈیو توکا دوتکا و ادا و پدا ما دوچگا انت۔ ایشی نوں ما انچو لین سرا دوچاں کنی، پد دگہ پنچ سلسلہ کشی انچو۔ پدا سے ڈکی کانہ ای دوچی۔ بندیکا دیما داری، کانہ توکا جنینی، یک رندی، دو، یکے ٹونگ توکا جنان کنی کانہ ای۔ دو، و سے، سے رند دو۔ ایشی گوشاں سے ڈکی کانا۔ ایشی نوں ما انچو پورا یہ دوچاں کی پدا پنچ سلسلہ کشی۔ اے ہلی پدا ما ایشی سربرا پدا دگہ دومی رنگی بندیکا پدا استعمال کنی۔ انچو کہ جھلا ما اسپیت استعمال کتا، پدا سربرا پدا استعمال کنی، انچو سر پہ سر کنی دوچاں کنی۔ ہمیچو زیادہ شما لوٹے، ہمیچو زیادہ شما دوتکو کنے۔ ما وت چار لائن چہ گیش نہ دوچی، بلے شما ہمچو مستر لوٹے کنے تے گوشاندے لمبا مستر کت کنے۔ شما ہمچو زیادہ دوچے، وہ دوچے۔ او بندیکن رنگا بھی سے چار کلر رنگ کت کنے، او یا رنگے سرا لوٹے، یکے رنگے سرا شما دوت کت کنے۔ ایشی ادا پدا ما ایشی آخری دوچیں، و ایشی سندی پدا ما ہما اسپیت استعمال کنیں۔ اسپیتا و ہمیں یکیں طریقہ پدا ما دوچاں کنیں رو۔ ایشی ای وڑ لگی چا۔ پدا ایشی سربرا نوں ما انو اسپیت دوچیں۔ اچو سے ڈکی کانا دوچی او سر پہ سرا پنچ سلسلہ کشی۔ یک، بندیکا دیما داریں، دو، سرا جنی۔ دگہ یک بری انگا جنینی، سے رند جنینی، سے رند جنینی و پنچ سلسلہ کشی۔ تا کمکے غلط بو، پدا ہم دوچگاں تی، سے رند ہم جنینی چو۔ او پنچ سلسلہ کشی۔ یک، دو، سے، چار، پنچ کشے، بندیکا دیما داری، پدا رندا دو ہمیشی سرا جنینی۔ ایشی نوں ما انچو ہم یکے طریقہ انچو جنان کنی رویں، تاکہ مئے اسپیتی کانا بہ ہلی، سے ڈکی کانا۔ اگر شما منی یوٹیوب چینل سبسکرائب نہ کتا، سبسکرائب بکنتے، گھنٹی بٹن بجنے و ہمیچو زیادہ شما شیئر کت کنے، شیئر بکنتے، گھنٹی جنگ بھی حال مکنے کہ ما ٹائم اپلوڈ کی شمارا منی ویڈیو رساں۔ و اگاں شمارا منی ویڈیو دوست بی، لائک کمنٹ بدیتے گوں، ہمچو زیادہ شما شیئر کت کنے، فرینڈزان گوما شیئر بکنے منی چینل ءَ۔ و اگاں شما لوٹے کرائی گد دوچے، مئے کرا کرائی گدے دوچگے سروس و ہستی، ما بلوچی گد دوچی، پر جنیں، گج جنیں، پیچ جنیں۔ و مشی پل دوچے، بلے مشی پل انو نیستے۔ ایکسیسریز لوٹے بہائی، ایکسیسریز مئے کرا ہستے۔ عبایا و ما دوچیں، ہما ڈیزائن شما لوٹے، ہما ڈیزائن طریقہ ما دوچاں، دوچنی۔ و شما منی ٹک ٹاک ءَ، انسٹاگرام ءَ، فیس بک ءِ I D ءَ فالو بکنے، اودا شما را من نوکی نوکی آئٹم پیش داری، مئے کرا ڈیلیوری سروس و ہستے۔ و اگاں شما لوٹے چیزے جست کنے، منی واٹس اپ نمبر و مانے، شما من جست کت کنے۔ اشی ای وڑ دوچنی، نو اشی من چو سر پہ سر من چار رند دوچنی، نو اشی سے رند دوتکا، دگہ یک رندے ہما ٹائم کہ من تربوشن دوچی، ہما پجیگا من دوچاں کئینی رہینی پجیگا۔ اشی نو ما تربوش چہ اے طریقہ دوچیں، یا برے ما چار لنکوک درو، چاریں لنکوکان سرا بندیکا چو پتائیں۔ ما اے وڑا 40 رندا پتائینی۔ شما لوٹے گیشتر، گیشتر رندا پتائیتے، بلے من 40 رندا پتائینی۔ پاجمے سرا لوٹے، پاجمے سرا شما دوت کنے، سلکے سرا لوٹے، سلکے سرا دوت کنے، ما نو ادا اے وڑے ڈوری سرا دوچگا انتی۔ اشی اے وڑا ما 40 رندا انچو دست کو پتائینی، دست سرا۔ ایشی دو سے قسم، دو سے طریقہ ہستیں دوچی، بلے مرچی ما شمارا یک طریقے دوچی، دگہ پری ما شمارا دومی دو سے رندا دوچی پیش داری شمارا دگہ دگہ وڑا دوچنتی، بلے اے درستاں چہ آسان تریں طریقہ ہے۔ ایشی اے وڑا ما پتات، 40 رندا ما پتات بندیک، اے وڑا کشینی، سیدھا کئینی ابری کہ مشنگی۔ و سربرا ما بندیکی گوما پتائینی، یکے بندیکی گوما چو اے وڑا پتائینی، پدا گوکی بندینی۔ گوکی لازم ببندے، گوکی نہ بندے گڑا پچ ریچی۔ دو سے رندا گوکی ببندے۔ بندیکا سندے او سیدھا ای بکنے بلے۔ گوک بندے، ای بندیک پدا ہمانی شما روگ۔ تا سیدھا بکنتی و پدا بچنتی۔ اے وڑ سیدھا بکنتے، سیدھا با بندیکا سیدھا کنے، لنک سرا کنتے اے وڑا۔ یکے سائز بلے درستی تربوش میں یکے سائز بی، یکے کستر مستر مبی۔ اے وڑا بی نو شما جلیگاں چنی۔ اے دوچگ گران نہ ایں۔ اے وڑا بدارتے او پدا رندا مگرازک ما بچنتے۔ اے وڑا بچار۔ ایشی دوچیں نو ما ہما کہ کانا سربریگا ما دوچیں، ما کمکے پیسرا دوتکن، ما شما پیش دارنی۔ ایشی ہمے وڑا دو یا برے دو ڈکی کانا سادہ بو دوچے توکا، و پر اگہ شما نزدیک تر لوٹے گڑا انگا نزدیک تر کت کنے یا ڈکی یا لدی یا برے سے ڈکی کانا بو دوچے۔ انو من دو سادہ دوچیں، نو تربوش زوری۔ سیمیگا ما تربوش زوری۔ اگہ شما لوٹے شما یک سادہ نی بدوچے پہ تربوش، اگہ دورتر لوٹے گڑا دورتر بکنتے۔ ہما شما وت سرائے۔ اے وڑے ابری من دو سادہ دوچی، ہمے یکے طریقہ۔ دگہ یکے انگا دوچی، بندیکا دیما داری، کانا توکا جائینی اے وڑا۔ یک، دو، سے، سے رند دوچنی۔ تاکہ پنچ سلسلہ کشی۔ دو دوتک و پنچ سلسلہ کشی، نو ما وتی تربوش پدا زوری۔ بندیکا دیما داریں، توکا ایشی جائینی کانا ہے، یک سلسلہ کشی۔ نو تربوش زوری۔ تربوش شما بچارتم چطور مان کئینی۔ بلے درائیں بندیک توکا بباں۔ شما مان کئینی چو۔ درستیں بندیک مان کئی۔ و سوچنی ما بندیک ما کشی۔ چا، چطور؟ اے وڑا کشینی، پدا سربرچ کشینی۔ اے وڑا۔ یہ سلسلہ کشی پدا چلا جائینی، ہمے یکی ٹونگا جائینی۔ تربوش دوچ ہمیشی، اے گران نہیں۔ نو درست ہمے طریقہ ما انچو دوچاں کن رویں، دگہ دو انچو سادہ دوچیں، پر دگہ تربوشی دوری ہمے طریقہ۔ ما بس یکے دوچیں شمارا پیش داری کہ چطور دوچنتے۔ ایشی نو انچو دوچاں۔ اور شمئے باز باز مہربانی، شما ٹیم دگیجے کائیں منی یوٹیوب چینل چارے و فرینڈزانی گوما شیئر کنے و انگا منا دیما سپورٹ بکنے و منی ویڈیو شیئر بکنے فرینڈزانی گوما۔ ہمچو زیادہ شما شیئر کت کنے، شیئر بکنے۔ پدا جلدی دگہ نوکیں ویڈیو گوما کائیں، نوکیں ریکویسٹ گوما کائیں۔ او منی یوٹیوب ءَ، او منی ٹک ٹاک ءَ، انسٹاگرام ءَ، فیس بک ءَ، ایشاں لازم فالو بکنے۔ اودا شمارا من نوکی نوکی آئٹم پیش داری۔ شما من آرڈر کت کنے۔ منی کانٹیکٹ نمبر مانی، واٹس ایپ نمبر مانی۔ اگر شما لوٹے قریشی بارا جست کنے، کرائے ریٹان بارا جست کنے، شما اودا من جست کت کنے۔ ما چطور دوچ، ما کرایو دوچی اگر شما لوٹے۔ ما سریگو دوچیں یا جلابیاو دوچیں۔ ہر چیز شما جست کنگ لوٹے، من واٹس ایپ نمبر چہ من جست کت کنے شما۔ ادا ما ہلاس کنی، ایشی ادا بند کم سندی ادا لے، او مشور پیدر نی منی تربوش تو لگا کشاندے۔ ایشی بھی تربوش اے وڑا لگا، تربوشاں اے وڑا دوچاں کنے۔ ایشی دوچگ گران نہ، ایشی اے طریقہ تربوشاں دوچاں کنے۔ اے ما ڈوری سر دوت کنے، شما سلک سرا دوت کنے، شما پاژمی سرا دوت کنے۔ پاژمی و سلک سرا انگا وشتر لگاں، ڈولدارتر لگاں۔ اگر شما لوٹے زنتر کنے و مستر کنے، بندیکا گیشتر بپتائے۔ اگر لوٹے کمتر کنے و کمتر پتائے تے۔ سے چار رند ویڈیو بچارے، شما زانے من ایشی چطور دوچی۔ جلدی ما پدا دگہ یک نوکیں ویڈیو گوما جلدی کائیں۔